صحيت يا الخوة فإنني سعيد جدا وجدت سعيد عندما ألتقي معكم دائما وأبدا حبا من حبا وكرها من كرها. اليوم أنا عندي بعض الأوراق هكذايا ودرت يعني أشياء التي سأتحدث عنها. كاين عفايس هكذا حبيت نتكلم عليهم يعني ونظن باللي أفضل من واحد يوسير من فيديو على كل موضوع صحابي. راني نخدم في ناس والله راني نخدم في ناس. خلينا نفهم وشنو نلعب ولا نحسد؟ هاي روحي بلاصتك، روحي بلاصتك، تا بلاصتك، هاي خلاص أنا ترونكيل. سبحان الله العظيم وبحمده وجلالته. وراك رايحة، وراك رايحة، روحي بعدين بعدين. إذا أيها السادة والسيدات أهلا وسهلا ومرحبا بكم عبر قناتكم هذه الجميلة جدا وجد الجميلة التي تستنفذ على الاستمرار النووي الضخم. نحكم البرومي سوجي الفنزويلا، الفنزويلا تاع اوغو شافيز لومو كوخانس. دونك وسام بوبليسيتي سور دي شان اوروبيان، على كل حاجه تاعنا سور دي شان اوروبيان، وين il demande aux Européens d'aller visiter le Venezuela, يعني d'aller passer des vacances. Ou le tourisme هذايا حبوا يطوروا، ce qui est tout à fait logique hein, bien que le Venezuela على بال كنت كامل باللي c'est un producteur, un important producteur de pétrole. وإنما كي ما حبش ينضم إلى les banques mondiales وساولوا بعض المشاكل كما وساوهم الكل اللي ما خضعوش، اللي مالغري يعني كانوا دي ديسبوت ولا دي سونغينار ولا رجعوهم ديروا نحكموا تاع العراق صدام حسين قدافي هذا بشار الاسد. دونك on est obligé يعني واحد اللي خمم اللي يكون سونسي اللي est obligé d'aller vers ces sanguinaires. يقول لك au moins le peuple الشعوب اللي كانوا حاكمين فيها كانت ما كانش في هذه الميزيرية اللي راهي فيها الان. دونك publicité ça fait plus de mois et demi que je vois ça. Et aujourd'hui comme par hasard يعني par hasard il y a eu un avion d'Air France. Donc j'ai vu ça sur la publicité elle est à Venezuela, je l'ai vu sur Euronews surtout. Et Euronews ce matin, il a dit un avion d'Air France, il a dit qu'il y a une bombe, il y a un tamil, il y a un hadari. Donc, dans un avion. كل شيء هذا عملوه هذا الخبر اللي تحطيم جيشتمو هذا الببليسيتي وباش فينيزويلا تبقى في أزمة يعني ما يروحولهاش الناس. هذا هو الشيء الوحيد يعني اللي صار يعني الوقت راح يقولنا ولا كان فيه يعني افكتيفمون دي مناس كونتر فينيزويلا. وشكون اللي مناس فينيزويلا؟ شكون اللي حاب يواسي اون بون دون ان افيون ديستيناسيون دو فينيزويلا؟ شكون؟ دون ان افيون كل شيء هذا عملوه هذا الخبر اللي تحطيم جسمه هذا الببليسيتي وباش فينيزويلا تبقى في ازمه يعني ما يروحوا. مونديلا نيلسون مونديلا بون مات يلا بيموت وش حاجه عظيمه في حياته وي الى كومباتي بور لو دروا نتاع لي بلاك مي اسمحوا لي اون افريك دي سود ريان ا شانجي
Et d'autant plus que Anna Poul Mouanès, son nom est là, ils l'ont acheté. Vous allez voir, il est lourd. Effectivement, des menaces contre le Venezuela. Où est-ce qu'on est menacé le Venezuela? Mais le blanc Hada qui est partagé, où il y en a plusieurs dans le monde qui ont refusé ce pays de la paix, d'ailleurs. Hadouk, oui, je le fais chapeau, mais Mandela, non, il a fauté. Donc, Khata Farah. Ziyadat Malahala, l'instrumentalisation de la mort de Mandela par la famille Mandela, le fils, le petit-fils, la mère, la sœur, la. Garabam, واحد. حتى خرجوا un vin, سموه la maison Mandela. خمر يعني, la maison Mandela. ونعرفوا باللي, قال لك, c'est dans l'intimité au canal, alors que le petit-fils de Mandela a vendu les droits de retransmission de l'enterrement à Zou. كل شون كاتيمين, كل جدران, ما فيها ولا موت ولا ميحزن. L'argent. La plus mauvaise invention de l'homme. Alors, la Centrafrique. Centrafrique. Bien sûr, à la Balkoum, ou la Balkoum, je balak, mais je suis là. Le carnage, là, vous savez, depuis tout le temps. Carnage, mais il y a une Centrafrique, à la Balkoum, des richesses naturelles, incroyables. Incroyables. Alors, ça vaut l'idée, bêche. Les populations, ils sortent du manatq qui fait beaucoup de tharawat, les richesses naturelles, ou choisir ça pour le nafsa des mabinatons, exactement l'identique qu'il m'a dit Hutu et Tutsi le Rwanda. Donc, bien sûr, ce qui marche le plus, c'est les religions chrétiens, musulmans. Et ça paye. Chrétiens, musulmans, ça paye. Énormément. Donc, Rahmit Qatlou. Juste pour information, les guerres de la Première Guerre, Deuxième Guerre mondiale, les occupations lesquelles en Afrique, mais les puissances, ils battent les hommes d'hier, les soldats d'hier. C'est toujours les autochtones entre eux. Hutu-Tutsi, musulmans chrétiens, toujours. Une fois, et il y a un peu l'Occident est le mal. Qui m'a l'air étoile, c'est la France, qui m'a aussi la Belgique, sur Léopold, le Congo. 9 millions de morts. Léopold II, le Belge, 9 millions de morts. Ok, la Chine, c'est drôle, car mais j'ai un peu de 12 millions, mais. D'accord, elle m'a l'air là. Je suis un ananas. Donc, depuis 2009, la France n'a perdu que 83 soldats en Centrafrique. 83. Depuis cette date, il y a 4 millions. Depuis 2009, il y a 4 millions de morts centrafricains. La Corée du Nord. Où est-ce que c'est? C'est la bombe atomique. Elle dit qui est le cas. Parce que Blair a dit que maintenant, même la Chine, mais c'est trop loin de la Corée du Nord. Ils ont dit, ils savent où ils sont, parce que Hadouk, ils n'ont rien à perdre, ils ont dit, ils ont dit, والله واحد ما يدنا او يسي ويرانجيو مع رشيد ويعطيو له لي مارشي ويسي ويدخلو في ما تلفش وما تاكلش وقال لهم تحلوا فمكم تهضروا تزيدوا هضره زايده راكم على بالكم شي سنة فيكم راه مستبلعين الامريكان فرنسا الانجليز نو ما يهضروش الو القذافي يروح البشر الاسد ما باسكو ما خدموش البومبا ما خدموش الحاجه اللي تحميهم. Qu'est-ce qu'il y a encore? Diego Maradona. Alors, vous savez, dimanche,
parce que droit qu'il y a la remise ballon d'or ou la match avec nous à l'inter, t'as le buteur. Il y a que le buteur. On l'a même un peu plus les haines. En tous les cas, la fête c'est déjà pour $1 million, Diego Maradona. $1 million. أريدو هذه هذه أريدو هذه ماشي أريدو بجبته أريدو تاع قطر أريدو هذه إيه هما جابوا ميسي ياك داروا ميسي لا بيبسيتي كامل موبيليس هما اللي جابوا مارادونا والله ما على بالي أون تو ليكا $1 million غير باش يجي مارادونا يا ربي با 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 سي انكرويابل يستهدر $1 million نورمال النهار تيفي فعملوا شريط حوالي 40 دقيقة حول ما يجري في الأحياء الجامعية الجزائرية وخاصة على الطالبات. حنا ديجا المرأة نعرفوا بلي المرأة يعني ما عندها حتى حق براتيكمو ما عندهاش لا فام وهذه جايه بلا ريليجيون على كل حال لا فام لا دو امبورطونس كو كونت تال لونفونت ان الجنه تحت اقدام الامهات الام تقدير كان اونفونتي مي ما كاينش ام تي ليكستريميتي لو كومبل سي كو سو سون دو بسودو جورناليست اللي ما عندهمش عام تاع جورناليزم et qui réalise un reportage aussi sur un sujet aussi important et dangereux. Balak, mais la balance. Balak a bien juste le soulevez, je n'ai pas tous les tarifs en tant que journaliste. Ouais. Mais est-ce qu'elles ne savent pas, les deux, ou là peut-être qu'elles le savent, elles le font exprès. Moi je pense que, ou bien elles ont été manipulées pour faire ce sujet. Ou là, si elles l'ont fait de leur propre gré, il faut les arrêter tout de suite. Parce que il faut qu'elles arrêtent de faire du journalisme. Elle va comme un documentaire d'ailleurs. Rahi Athar al-Mar al-Jazairia. Akthar bin Hadouk al-Brahish, Kamakala. Li Andou bin Dok Khlas. مشي ما با يخليها تخرج ولا بتروح تقرا ولا ما نقرا حد سؤال مانيش نهضر على لي جون دي فيل مي يا بوكو دو تاع لي فيلاج وكامل هادوك الفرق ولا ترى ويسي دو سارتان ميليو رورال شافها في لا تيليفزيون دونك فرونس ارجون كونتون بنتو راهي في سيتي يونيفرسيتير اي فون سا دون اون سيتي يونيفرسيتير دونك بنتو في سا اي ديجا عندنا خلل للتربيه تاع الناس et le fait de faire ce documentaire je persiste et je signe باللي هاد لي دو فام هادو راح يحطموا تحطيم يعني l'avancée, s'il pourrait y avoir une avancée, punaise, qu'est-ce qu'il y a? Oshbek. Attendez-le. Donc, écoute. Le Mahar. 40 minutes de matraquage. Ça veut dire que les filles en cité universitaire, les chambres, chra, ils trivent. Elles se prostituent. Oui, bah oui. Puisque les gardiens, pour qu'ils les laissent faire certaines choses, doivent impérativement céder à leurs caprices de temps à autre. Ben, c'est ce que je comprends. Hein. يعني راهم يقولوا باللي المرأة الجزائرية الهبة هادو ومن بعد يقول لك لا احنا قلنا بعض البنات
ولكن في 40 مينوت هذوك ما شفناكمش ما سمعناكمش تهضروا على البنات اللي نجحوا les filles qui ont fait sérieusement leurs études et qui ont logé dans les sites universitaires, qui logent jusqu'à présent dans les sites universitaires. On parle comme Hadja, mais je vous parle de ça, je parle en connaissance de cause, puisque j'ai travaillé au cours. Je sais comment ça se passe, à la base, comment ça se passe. Ou Hadja, l'exemple Hadja, j'aime bien le donner, parce que il y a un cajot de très belles fraises. Il y a 200 fraises sur le cajot, Hadja. عندك زوج بوري عينك وين تروح ما تروحش اللي فرز الشابة تروح غير الله فرز بوري هذا سيتو إذنك هادو علاش هاد دو فرز بوري خمجوا الكاجو كاع هاد لي دو جورناليست وفي المفروض حبيتو تطرقوا إلى أشياء كيما هذه كاين أهم وأخطر تقدر تطرقوا على الانسست اللي راه واقع في المجتمع شفتوا تاع صحاب عليها نحيوا عليها نموت لا بيدوفيلي في الامام في المساجد في الجزائر هاد تقول علاش ما ديروش الكاميرا كاش هذا مشكل هذا مشكل علاش نقول لكم هذا مشكل هاد البنات سوا ديزون هاد لي كيلكو في les charbons ou chra ou les tkifou et qui se font sauter et c'est le problème où est-ce que vous dire mais où est-ce que vous dire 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 ou la dure ou la dure mais il dure ou la dure خلصتي لها ديال الدخان سي سكون ابل اتانت على لا في بريفي اما تروحوا دينونسيو لي ميم بيدوفيل سا سي ني با اون اتانت على لا في بريفي بيسكو راكم تدافعوا على الطفل كونتر ان كريمينيل هاوليك احنا نستعرض بكم Vous avez fait un travail d'investigation, vous rachetez, vous cherchez, le monstre, il y a un très peu mort d'in, vous avez dit que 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 vous avez dit. Donc le but, le but, c'est que vous avez dit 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 puisque vous êtes journaliste, vous avez dit que vous êtes journaliste, qui va jouer ce que vous avez dit. L'université. هذا سؤال يطرح. Bon, on va finir avec le football, Ali Lozic. Ali Lozic, il نقص من المعنويات تمام يعني تاع ليكيب ناسيونال. Certains يقول لك oui, ça se comprend, باش ينحي le stress, باش ينحي le stress, تنحي كلش. Bah oui, mais le stress, n'y a qu'une chose, ça veut dire, pour aller nous dire, j'en aurais rien, n'y a qu'une alors, dans ce cas-là, ça va. Non, je suis absolument contre. Elle a fait ça à l'état. Nous sommes les derniers, ou je ne vous promets pas le deuxième tour, ou le... Non, tu ne promets pas le deuxième tour. Donc, là, le mouhim est à l'intérêt. Nous sommes le rawa-rawa. Et dans le mouhim, نتاع ألي لوزيتش انتهت هنا ما يقدرش يروح بعيد حبسوا منظر باسكو ما سحقوش ولا المهمة صاي لا كومبلي بارك الله فيك كثر خيرك ميسيو ألي لوزيتش راه قعدنا مازال ما سي موا يكالك سي موا يكالك نقدروا نجيبو اونترينور اللي راح يبريباري ليكيب اللي تروح للدوزيام تور باسكو كرهنا من بريمي تور نرجعو حنا راه حابين دوزيام تور وزيادة على هذا على بالكم باللي رايح لقطر بون هضرت عليها ديجا قال لك من بعد المونديال يروح لقطر سي سون دروا لو بلوز ابسولو يعني نقول هذا من حقه من حقه دوتو بليس كو لي بروبوز او موان تروا فوا سون سالير هنا من حقه
ما عنده حتى علاقه مع الجزائر. ليزوزيتش ليزوزيتش جا الجزائر باش يخدم باش يواجه دراهم و احنا انا بيرسونالمون باش نشوف هذه النظره هذه اون ايكيب ناسيونال. انا بور موا اون ايكيب ناسيونال لازم لها كو اللي عنده الباسبور خضر ما كاش هذا يتونجي هذا ما كاش ايه موا جو فوز دي شوز كوم سا جيبها بدراعك 100% ما كاش فيها فلوس خير هاكم تشوفوا باسكو لو بروبوزي بلوس يروح يخلي ليكيب الوغ كو كامل تعودوا على لا مونداليتي تاع لونترينور هذا سي فيك تجيب لونترينور واحد اخر لازم وقت يعني دادابتاسيون وهذا هو الخلل هذا هو الخلل ايزوزيتش انا نقول لكم الى لو دروا اي سي سون بروبليم سي كيت ان بيي بور ان اوتر باسكو لو بروبوزي لو تريبل ما ناقش فيها انا هذه سولمون اي ساجي دو ليكيب ناسيونال الفريق الوطني الجزائري وهذا ما كاش اللي كاش اللي يقدر يلعب به فوالا دونك فوالا تلقوا بعض الاراء وشكركم على حسن انتباهكم رغم كل هذا وهذا كله للابد تحيا الجزائر تحيا الجزائر والخلود شهداء من الاضرار ودائما يا رخاوة بالكم من لي زانفورماسيون كو فو ريسيفي باسكو كلش متركب على الدراهم كلش متركب على الخداع على الخبث هذه زانفورماسيون هذو ما وراهم اكسيسيبل ان 2009 قلت لكم سي انترنت ديفوني يعني هذا اكسيسيبل سي با بو ليان الفضائيات هذو سي با بو ليان لازم يكون رد فعل لازم يكون رد فعل اي دونك فوالا هذه كما لا مونديالايزاسيون دونك اشكركم على حسن انتباهكم وتحياتي الخالصه للمخلصين الجزائريين واستبدال